رحیم دما قدر منو عزت منو مشران و کشران و بالخصوص انجمن حسینیہ سیکرٹری تحریک حسینیہ السلام علیکم زخو لگ لیٹ رغم دا زمین جی خبرو کہ ایجنڈ نیا پرا پوئی نیم سے ایجنڈ ایچی شی پو بارے کی وا خدا دوی تک سوشل میڈیا لینڈ او موجود صورت سوشل میڈیا حوالے سرا لکا ایمو جی سے کوئی خبر ہے کہ دا سوشل میڈیا نہ دو ایمو کشران زوانان دا دو ڈیرا نے جائزہ پیدا خلی دو سوشل میڈیا دا مراد نہ دے تو دا کمی طریقے سرا دی مخالق استعمال ہوئی دا سوشل میڈیا باندے دی ایمو یا اندرونی لیول باندے دا شیعہ لیول باندے یا دا اہل سنت لیول باندے تو دا کم پروگرام شروع دے کم دی وہ بل مسئلہ کو دی وہ بل عقیدو دی وہ بل مقدسات و مقامات و بے حرمتی کی گی دا متا خپل فقہ اجازات نر گئی موی فقہ جعفریا منونیو فقہ جعفریا لیول باندے وہ بل توہین کولا دا حرام دے گناہ دے او دیمو خالق و حکومت شروع کر دے دائی ڈیران نجائز شروع کر دے دا شیعہ لیول باندے خوپرے گدا چا دے اہل سنات لیول باندیا موتے توہین کولی اجازات نشتا خود چا دگا کم توہین کی گی دا میڈیا باندے داغا بزویم چا دا نفکی جعفریا سا تعلق ستی نشیا سر تعلق ستی و نشیا دے چاغا د خپل مقدسات و خپل مقدس مقامات آغا نور اسر چسموی آغا توہین تبربروین دو شیا نہ دے لکا در جین مخ کے دا کم پتنا جوڑا شوا دا دگے پتنے لیول باندے قوم سوچ سمجھ نہ کور و خستو کم کروئی سو قوم ددواز وکا اے دی سلسلے کے وہ قومی لیول باندے خٹنگ تڑون کی گی کا انداد پارا چود سے کور وکو آگ سرا باندسی او دین سخت سلوک بو آگ سرا قومی لیول باندے کی گی چی دکشی تدارو کوشی او دی مودی انجمن حسینیہ سیکرٹری سرا او قوم سرا مو متفقیو چدی کی دو سنگ قدام کی گدی مو اسرا ٹول قوم شانہ بشانہ بھی لوڑی دویما خبر اور سرا دا دا ریکارڈ دا کمیشن دا کم ریونیو حلوتی دا دغو ریونیو کمیشن سکم دے دا بذاتی خود زانتا یو قانون دے کچیری قانون نوے دورا غٹ ڈپارٹمنٹ بھی پاکستان کی چلی دونا دورا غٹ ریکارڈ روم بھی چلی دونا او دا دغ ریکارڈ ماندی کروڑون روپے دین میاشتی بجٹ وزی او دا دے اندی دا پارا چدی کی دا ظالم و دا مظلوم و حقدار و نہ حقدار پہچان وشی دخ کمیشن لیول باندے لکا کمرے ڈا کی دی مسلو نہ ڈا کی دی ریکارڈ نہ ڈا کی دی او سپوری چوتا دینا فائدہ نہ رسی کی دادی حکومت غفلات ہے دادی حکومت زیادہ دے زب شیانہ نہ ویم سے دوائی مو حاکی کی دے زب دا ویم سے دو سنی حاکی کی ویلی نویشتر کی ورہی ما پٹوا چا دو سنی حاکی سنی تے ویر کا خود چا دلنجی ور باندے او رکی شی داد حکومت غفلات ہے چدا او سپورے دا شیعہ سنی یا شیعہ خپل مانس کی جنگوی شملات و باندی جنگوی آر شے وزیح پرت دی او دا کمیشن سکوم اسار شوی دے مو مطلبا کہو چدا کمیشن دا پاورن شروع شی او سکوم علاقو شوی دے اگوی دا ریزلٹ ویر کی او سکوم علاقو فاتی دے آگا دا ورس رو کی دویما دریما خبر آدھا موجودہ حالاتو پا مطابق دی مو ہندرونی لیول باندے لکا دا کوم نظام دی مو چلے گی لکا زبدہ ویم دا چوری جنائی مو دا زینبیونو حوالے سرا چکوم خبر دا دیر زیادا سوشل میڈیا باندے عوام کی چلے گی دا زینبیون چوک دی زینبیون آغا چوک دی چاگا دا علی و دا علی علی منونی دی و علی امام منی اول امام منی دولس امام ارسر منی آغا زینبیون دی آغا زینبیون آغا نئی برگیڈ شکل کی دی آغا نئی قوم شکل کی دی نئی علاقے شکل کی دی مشرق و مغرب کے جو چوک پرت دی چالی منی آغا زینبیون آ دے آغا پتی میون آ دے آغا وہ گروپ شکل کی نہ دی چا خال کو تو نہ گروپ خستے دے چکل تشیائی تد چ علی مانی اگنا بعد زینبیونی کا شیان علی کردور پ مطابق زینبیونی نہ پتمیونی او شیاو دو پارا شیاو دو پارا فیکی جزا دادے سیمو شیا ہیس کی سمتا متفق اجازات دہشت گردے نہ رکوی
متفق اجازات مطلب دی نشو تو مشو یا دی بل د سٹیٹ مخلفات اجازات مت نہ رکوی متفقی باندھے اجازات صرف اور صرف د دفاع دے تاریخ وقت سا اسلامی تاریخ وقت سا د قرمی تاریخ وقت سا چ شیاو کمزے کی کڑی دے چڑے نہ دے کڑی شیا صرف دفاع کڑی دے د دفاع حوالے سرا مو داغ زینبیون مشرق و مغرب کی چپرتیو مو بہار زوئے کی دفاع دی بی بیا کہو دی امام رضا با کہو دو حسین با کہو دو یو برگیڈ مرگیڈ نہ دے دو مشرق مغرب والا شیعہ دا ٹول زینبیون دی خو زینبیون دو پارا شیعہ دو پارا دہشتگردی ضرورات نشتا او کابیا چوک د شیعہ پا نامے باندے دہشتگردی کوی چوک د شیا پ نامے باندھے د سٹیٹ مخلفات کوی چوک د شیا پ نامے باندھے قاتل و مقتلا کوی اگے قاتل و مقتل اسرا دو شیا نہ دے دو زنبیون نہ دے دین نہ نہ منو بیا نہ منو سلورما خبر اور سرا د حالات اسرا د روڈ حوالے سرا د شیا و سنی حوالے سرا کسا دی عوام جان و مال تحفظ سکون دے دو خاص کر دے حکومت ذمہ دے دو با حکومت کوی شلوزان روڈ باندے خروٹ قاتل شو نہ معلوم دختاک سرو کی پڑے قاتل شو نہ معلوم مین روڈ باندے سدیوال دا نور قاتل شو دا معلوم ایما بائی پاس باندے ڈاکٹر قاتل شو دا معلوم اے سادی پل باندے مطلب جیمو اگا ڈاکٹر رکیا قاتل شو اگا نہ معلوم چرخیلو کی قاتل شو اگا نہ معلوم تورغر کی قاتل شو اگا نہ معلوم چ دا ٹول نہ معلوم دین بیا دی حکومت مت ضرورات سے دے دالتا کسا حکومت اے تو افغانستان تا لوس رسی کی تو ایران تا لوس رسی کی تو انڈیا تا لوس رسی کی تو نہ ہی چ پٹ نہ دی دا کور میں حالو تو کی چ تو نہ پٹ تین نہ ملمی کی دای تو نہ ہلے نہ دے زب دا ویم چ دکشی کی تین والی دا تکاوی خو استعمالوی دی یو شیا استعمالوی دی یو سنی کت دکشی کی انوال نوی پکار دا دے دکو خلکو تخا سنگین سزاویر کا چوہے اگا شیا ویلی نہ دے اگا سنی ویلی نہ دے وسلم.